ئەركىن ئاسىيا رادىيوسى 9-دېكابىر خەۋىرىدە خەلقئارادىكى داڭلىق ئادۋوكاتلار، ئالىملار، مۇتەخەسسىسلەر ۋە شاھىتلارنىڭ ئىشتىراكىدا، شۇنىڭدەك ئۇيغۇر سوت كوللېگىيەسى ساھىبخانلىقىدا چاقىرىلغان 2021-يىلدىكى ئۇيغۇر سوتى شۇ يىلى 9-دېكابىر كۈنى رەسمىي ھالدا ئۇيغۇرلار نۆۋەتتە دۇچ كېلىۋاتقان باستۇرۇشلار ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتتۇر دەپ خۇلاسە چىقارغان. مەزكۇر خەلقئارا سوتنىڭ بۇنداق بىر قارار چىقىرىشى كۆپلىگەن ھۆكۈمەتلەرنىڭ بۇ جەھەتتىكى رېئاللىقنى تونۇپ يېتىشى ھەمدە بۇ ھەقتە قارار ئېلىشىدا مۇھىم رول ئوينىغان. ئەنە شۇنداق رېئاللىق ئالدىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلەر 9-دېكابىر كۈنىنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق كۈنى دەپ بېكىتىپ، بۇ رېئاللىقنى دۇنيا مىقياسىدا تېخىمۇ كەڭ تونۇتۇش ۋە ئېتىراپ قىلدۇرۇشقا ئىزچىل كۈچ چىقىرىپ كەلمەكتە. ئۇيغۇر سوتى چىقارغان مەزكۇر ھۆكۈم ئېلان قىلىنغىلى بىر يىلدىن ئاشقان بولسىمۇ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق ئاتالغۇسى يەنىلا كۆپلىگەن ھۆكۈمەتلەر ئۈچۈن قوبۇل قىلىش قىيىنغا چۈشۈۋاتقان بىر مەسىلە بولۇپ قېلىۋاتقانلىقى مەلۇم. بۇ ھەقتە ھەر قايسى ساھەنى تېخىمۇ ئەتراپلىق مەلۇماتلىق قىلىش ھەمدە بۇ جەھەتلەردىكى تېگىشلىك بېسىملارنى ئاشۇرۇش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى 8-دېكابىر كۈنى بىرلىكتە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى چاقىردى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئالدى بىلەن سۆز قىلىپ، بۇ ساھەدە مەۋجۇت بولۇۋاتقان بىر قىسىم مەسىلىلەر ھەققىدىكى قاراشلىرىنى بايان قىلىپ، مەزكۇر سوت ئېلان قىلغان ھۆكۈم كۆپلىگەن ھۆكۈمەتلەرنىڭ، ھەتتا ياۋروپا پارلامېنتىنىڭ بۇ ھەقتىكى قارارلارنى ئېلىشىدا مۇھىم رول ئوينىغانلىقىنى، شۇ سەۋەبتىن ئۇيغۇرلار ھەققىدە بەزى قانۇنلار ماقۇللانغانلىقىنى، 9-دېكابىر كۈنىنى ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ قۇربانلىرىنى ئەسلەش ۋە ئۇلارغا ئېھتىرام بىلدۈرۈش زۆرۈر بولغانلىقىنى، بۇ جەھەتتىكى ھەققانىي كۈرەشنى ئىزچىل داۋام قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ دىرېكتورى ئۆمەر قانات نۆۋەتتە خەلقئارا جەمئىيەت ئۈچۈن ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلىشنىڭ قىيىنغا چۈشۈۋاتقانلىقىنى ئالاھىدە ئەسكەرتتى. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ رەئىسى ئەلفىدار ئىلتەبىر، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ تەتقىقاتچىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى زۇبەيرە شەمسىدىن قاتارلىقلار شەرقىي تۈركىستاندا ھازىرمۇ داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقتا ئاياللار ۋە بالىلارنىڭ ئاساسلىق زىيانكەشلىككە ئۇچراۋاتقانلىقىنى، ئۇيغۇر ئائىلىلىرىنىڭ ۋەيران بولۇش قاتارلىق مەسىلىلەرنى يەنە بىر قېتىم ئەسكەرتىپ، خەلقئارانى بۇ ھەقتىكى رېئاللىقنى ئېتىراپ قىلىش، ئويغىنىش ھەمدە بۇ مەسىلىدە ئىتتىپاقلىشىشقا چاقىردى. بولۇپمۇ ئامېرىكىغا يېڭى كەلگەن سۇبھىنۇر ئەمىن دادىسىنىڭ ئۆز يۇرتىدا قانۇنلۇق يوللار ئارقىلىق سودا بىلەن شۇغۇللىنىپ، كۆزگە كۆرۈنگەن بايلارنىڭ بىرىگە ئايلانغان بولسىمۇ، سودا ئىشى بىلەن چەت ئەللەرگە چىققانلىقى ئۈچۈن لاگېرغا قامىلىپ، بىر مەزگىللىك قاماق ۋە تەربىيەلەشتىن كېيىن ساغلام ۋە بېجىرىم بولغان دادىسىنىڭ ئېغىر كېسەلگە گىرىپتار بولۇپ، 47 يېشىدا ۋاپات بولغانلىقىنى، شۇنداقلا بۇ خىل رېئاللىق سۇبھىنۇرنىڭ دادىسىغا ئوخشاش مىڭلىغان ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان ئاچچىق رېئاللىقنى پاش قىلىشقا ئۈندىگەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ۋولكېر تۈرك 9-دېكابىر كۈنى سابىق كومىسسار باچېلېت تاپشۇرغان ئاتالمىش شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى دوكلاتىدا مۇناسىۋەتلىك دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇپ، خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىنى بىلدۈرۈپ، ئۆزىنىڭ بۇ مۇھىم مەسىلە توغرىسىدا خىزمىتىنى داۋاملاشتۇرۇشنى بىلدۈرگەن. ئاتالمىش شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى تەكشۈرۈش جەريانىدا باچېلېت بېيجىڭنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىق سەۋەبىدىن ئامالسىز ھالدا ۋەزىپە ئۆتەش مۇددىتىنىڭ ئاخىرقى كۈنى مەزكۇر دوكلاتنى ئېلان قىلغان. بۇ دوكلاتتا خىتاي دائىرىلىرى تەرىپىدىن ئاتالمىش شىنجاڭدىكى ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنىڭ كۆپ يىللىق سىستېمىلىق زىيانكەشلىككە ئۇچرىغانلىقى، بولۇپمۇ خىتاي دائىرىلىرى چوڭ كۆلەمدە جازا لاگېرلىرىنى قۇرۇپ، نەچچە مىليونلىغان ئۇيغۇرلارنى تۇتۇپ، مېڭە يۇيۇش، قىيناش، تۇغۇت چەكلەش، باسقۇنچىلىق، مەجبۇرىي ئەمگەك، ئائىلىسىنى ۋەيران قىلىش ۋە باشقا جىنايەتلەر بىلەن ئەيىبلەپ، پۈتۈن دۇنيانى خىتاينىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارشى تۇرۇش ۋە يېقىندىن دىققەت قىلىشقا چاقىرغان. خىتاي دائىرىلىرىنىڭ بۇ قىلمىشلىرى خەلقئارا جەمئىيەتنىڭ ئىزچىل دىققىتىنى قوزغىغان ۋە كۈچلۈك ئەيىبلىگەن. بەزى غەرب دۆلەتلىرىنىڭ پارلامېنتلىرى خىتاينىڭ قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتكەن. ۋولكېر تۈرك جەنۋەدە ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئاتالمىش شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا سۆز قىلىپ، 31-ئاۋغۇست ئېلان قىلىنغان دوكلات ئىنتايىن مۇھىم دوكلات بولۇپ، BDTنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدىكى ئىنتايىن ئېغىر ئەندىشىسىنى ئىپادىلەپ، ئۆزىنىڭ بۇ مۇھىم مەسىلە توغرىسىدا خىزمىتىنى داۋاملاشتۇرۇشنى بىلدۈرگەن. ئامېرىكىنىڭ خىتايدا تۇرۇشلۇق باش ئەلچىسى 10-دېكابىر دۇنيا كىشىلىك ھوقۇق كۈنىدە خىتايغا بايانات ئېلان قىلىپ، بۇنىڭدىن 47 يىل ئىلگىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق خىتابنامىسىنى ماقۇللىغانلىقىنى، دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسىنىڭ بۇ خاتىرە كۈنىنى ئۆزلىرىگە دۆلەت ئىچى ۋە سىرتىدىكى كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىشنى ئىلگىرى سۈرۈشتىكى تەنتەنىلىك مەجبۇرىيىتىنى ئەسلىتىدىغانلىقىنى، ئامېرىكا خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ خەلقئارا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى بىلەن كاپالەتلەندۈرۈلگەن كىشىلىك ھوقۇق ۋە ئاساسىي ئەركىنلىكنى قوغداشتىكى خەلقئارالىق ۋەدىسىنى ئورۇندىيالمايدىغانلىقىدىن يەنىلا ئەندىشە قىلىۋاتقانلىقىنى، خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭدا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى، تىبەتتىكى باستۇرۇش سىياسىتىنى، خوڭكوڭغا ۋەدە قىلغان ئاپتونومىيەنى بۇزۇپ تاشلىشىنى، تىنچ شەكىلدە پىكىر بايان قىلغۇچىلارنى خالىغانچە تۇتۇپ تۇرۇشىنى ۋە دۇنيا مىقياسىدىكى دۆلەت ھالقىغان تەشۋىقاتلىرىنى توختىتىشقا چاقىرىپ، تىنچ نامايىش قىلىش، دىن ئەركىنلىكى، سۆز ئەركىنلىكى، ئاخبارات ئەركىنلىكى ۋە قانۇن بىلەن ئىدارە قىلىش ھوقۇقىنى داۋاملىق قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت باغۋەنچىلىكنى گۈللەندۈرۈشنىڭ 14-5 يىللىق پىلانىنى تۈزگەن بولۇپ، ئۇنىڭدا ئىلغار تېخنىكىلارنى قوللىنىش ئارقىلىق بادام مەھسۇلاتىنى ئاشۇرۇش ۋە كەلگۈسىدە بادام بازىسىغا ئايلاندۇرۇش مەقسەت قىلىنغان ئىكەن. تەڭرىتاغ تورىنىڭ خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، شەرقىي تۈركىستاننىڭ ئەزەلدىن مېۋە-چېۋە ماكانى دەيدىغان مەشھۇر نامى بار بولۇپ، بۇ رايوندىكى مېۋىلىك باغلار خىتايدىكى مېۋىلىك باغلارنىڭ 13 پىرسەنتىنى ئىگىلەيدىكەن. يەنى شەرقىي تۈركىستان خىتايدىكى ئاساسلىق باغۋەنچىلىك رايونى ھېسابلىنىدىكەن. خىتاي ھۆكۈمىتى بۇ ئەۋزەللىكتىن پايدىلىنىپ، ئاتالمىش شىنجاڭ مېۋىسى ئىشلەپچىقىرىشنى كۆلەملەشتۈرۈش، تاۋارلاشتۇرۇش ۋە ماركا يارىتىش تەرەققىياتىنى تېزلەتكەن. نەشپۈت، ئالما، چىلان، ياڭاق، ئۈزۈم، قوغۇن قاتارلىق مەھسۇلاتلارنى خىتايدا سېتىپ داڭ قازىنىپلا قالماي، چەت ئەللەرگىمۇ ئېكسپورت قىلىشقا باشلىغان ئىكەن. خىتاي شىركەتلىرى شەرقىي تۈركىستاندىن چىقىدىغان بادامنىڭ غايەت زور بازار قىممىتىنى مۆلچەرلەپ، بادام ئىشلەپچىقىرىشنى ماسلاشتۇرۇش، بادامنىڭ تۈرىنى كۆپەيتىش، مەھسۇلات مىقدارىنى ئاشۇرۇش ئۈچۈن مەبلەغ سېلىۋېتىپتۇ. بادام شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى يەكەن، قەشقەر تەۋەسىدە كۆپ چىقىدىغان بولۇپ، ئۇيغۇرلار قەدىمدىن تارتىپلا بادام ئۆستۈرۈشكە ئەھمىيەت بېرىپ، ئۇنىڭ ئوزۇقلۇق قىممىتىدىن پايدىلىنىپ كەلگەن. شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ نېفىت بازىسى، كۆمۈر بازىسى، پاختا بازىسى بولۇپلا قالماي، ئۆز نۆۋىتىدە توك ئىشلەپچىقىرىش، كۈن تاختا ئىشلەپچىقىرىش ۋە مېۋە-چېۋە ئىشلەپچىقىرىش بازىسىغىمۇ ئايلانغان بولۇپ، خىتاينىڭ دۆلەت كارخانىلىرى ئەڭ زور نەپ ئېلىۋاتقان رايونغا ئايلانغان. ئانالىزچىلارنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي كۆچمەنلىرى شەرقىي تۈركىستاندىكى بايلىقنى بۇلاڭ-تالاڭ قىلىۋاتقان ۋە ئەڭ كۆپ بەھرىمەن بولۇۋاتقانلار بولۇپ، ئۇيغۇرلارنىڭ ئىگىدارچىلىق ھوقۇقىدىن مەھرۇم قىلغانلىقىنى بىلدۈرگەن. 13-دېكابىر كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى ۋە خىتاي ئىجرائىيە كومىتېتى خىتايدىكى 20-نۆۋەتلىك يىللىق كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئىسپات ئاڭلاش يىغىنى ئاچتى. نۇرغۇن ئالىملار ئامېرىكىنى دېموكراتىك دۆلەتلەر بىلەن بولغان ئىتتىپاقداشلىقىنى كۈچەيتىپ، خىتاي رەھبەرلىكىدىكى مۇستەبىت ھاكىمىيەتنىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارىتا ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بولغان سودا مۇناسىۋىتىنى قايتا ئويلىنىشقا چاقىردى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى ئىسپات ئاڭلاش يىغىنىدا خىتاينىڭ دۇنيا سودا تەشكىلاتىغا كىرگەندىن بۇيان، ئامېرىكا-خىتاي سودىسىنىڭ تەرەققىياتى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىدە ياخشىلىنىش بولمىغانلىقىنى، بۇنىڭغا ئاساسەن ئامېرىكا چوقۇم خىتاي بىلەن بولغان سودا مۇناسىۋىتىنى قايتىدىن ئويلىشىشى كېرەكلىكىنى، پۈتۈن دۇنيانىڭ خىتاينىڭ نەچچە ئون يىل داۋاملاشتۇرغان تېررورلۇق باستۇرۇش ھەرىكىتىنىڭ، جۈملىدىن مەدەنىيەت، دىن ۋە مىللەت تىلىغا تاجاۋۇز قىلىش ھەرىكىتىگە شاھىت بولغانلىقىنى، ھوشيارلىقنى ئۆستۈرۈپ، ئىقتىسادىي مەنپەئەتنى غايىدىن ئۈستۈن قويماسلىققا، ئىقتىسادنىڭ كىشىلىك ھوقۇقتىن قىممەت بولالمايدىغانلىقىنى تەكىتلىدى. 2000-يىلى ئامېرىكا دۆلەت مەجلىسى ۋە خىتاي ئىجرائىيە كومىتېتى قۇرۇلغاندىن بۇيان، بۇ ئورگان خىتاي ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلغانلىقى ئۈچۈن جاۋابكارلىقنى سۈرۈشتۈرۈش ئۈچۈن ھەر يىلى بىردىن ھازىرغا قەدەر جەمئىي 21 پارچە دوكلات ئېلان قىلغان ھەمدە ئامېرىكا پارلامېنتىنىڭ خىتايغا قارشى تۈرلۈك قانۇن چىقىرىشىنى ئىلگىرى سۈرگەن. خىتاينىڭ مەشھۇر كىشىلىك ھوقۇق ئادۋوكاتى تېڭ بىياۋ ئىسپات ئاڭلاش يىغىنىدا ھۆكۈمرانلىق ئورنىنى مۇستەھكەملەش ئۈچۈن خىتاي دائىرىلىرى داۋاملىق ئاشكارا ۋە يوشۇرۇن ھالدا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنى، ئادۋوكاتلار ۋە ئاتالمىش شىنجاڭ، تىبەت، خوڭكوڭ قاتارلىق جايلارنى ئىزچىل باستۇرۇپ كەلگەنلىكىنى، كەڭ كۆلەملىك كۆزىتىش سىستېمىسى بەرپا قىلىپ، جەمئىيەتنى ئومۇميۈزلۈك كونترول قىلغانلىقىنى بىلدۈرۈپ، ئامېرىكا ئالما شىركىتىنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن خەلقئارالىق شىركەتلەرنىڭ خىتاي بازىرىدىكى پايدا-مەنپەئەتى ئۈچۈن خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە يانتاياق بولغانلىقىنى تەكىتلەپ، ئامېرىكا ۋە باشقا دۆلەت ھالقىغان شىركەتلەرنىڭ ئەركىنلىك مەسىلىسىدىكى رولىنى، شۇنداقلا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى، سانلىق مەلۇمات مەركىزى قۇرۇش ۋە خىتاينى تېخنىكا بىلەن تەمىنلەشكە چېتىشلىق باشقا نۇرغۇن شىركەتلەرنىڭ رولىنى تەكشۈرۈش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. خىتاي ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتىدىن ۋاز كەچكەندىن كېيىن، خىتايدا خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش يۇقىرى پەللىگە چىققان بولۇپ، دوختۇرخانىلارغىمۇ تەسىر كۆرسىتىپ، تېببىي خادىملارمۇ ئاساسەن يۇقۇملانغان ئىكەن. رېيتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان خىتاي تېببىي خادىملارنىڭ سانى تېز سۈرئەتتە كۆپىيىۋاتقان بولۇپ، ئۇلارنىڭ بەزىلىرى داۋاملىق خىزمەت قىلىشقا تەلەپ قىلىنغان ئىكەن. خەۋەرلەرگە قارىغاندا، نۆۋەتتە مۇخبىرلار داۋالاشنى ساقلاۋاتقان بىمارلارنىڭ سانى ۋە بالنىستقا ئېلىنغانلارنىڭ ئېنىق سانىغا ئېرىشەلمىگەن. ئەمما ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان سىن كۆرۈنۈشلەردە بېيجىڭ ۋە باشقا شەھەرلەردىكى بىمارلارنىڭ دوختۇرغا كۆرۈنۈشى ئۈچۈن نەچچە سائەت ساقلىغانلىقى كۆرسىتىلگەن. بىر خىتاي دوختۇر ھەر كۈنى 700دىن 800گىچە قىزىتما بىمارلارنىڭ دوختۇرخانىغا كىرىدىغانلىقى، ھازىر دوختۇرخانىدا قىزىتما ۋە زۇكامنى داۋالايدىغان دورىلار كەمچىل بولۇۋاتقانلىقى، دوختۇرخانىنىڭ داۋالاش خادىملىرىدىمۇ قوغداش تەدبىرلىرى كەمچىل ئىكەنلىكى، بارلىق ئوپېراتسىيەنىڭمۇ توختىغانلىقىنى بىلدۈرگەن. 14-دېكابىر كۈنى دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاينىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇم نۆلگە چۈشۈرۈش سىياسىتىنى بوشىتىشتىن بۇرۇنلا خىتاي ۋىرۇسى كەڭ كۆلەمدە تارقىلىپ بولغانلىقىنى بىلدۈرگەن. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، دۇنيا سەھىيە تەشكىلاتى ئاممىۋى سەھىيە جىددىي پىلانىنىڭ ئىجرائىيە مۇدىرى رىيان مۇخبىرغا خىتايدا يۇقۇمنىڭ كەڭ تارقىلىشى خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنىڭ بىكار قىلىنىشى بىلەن مۇناسىۋىتى يوقلۇقىنى، ئەمەلىيەتتە نۆلگە چۈشۈرۈش سىياسىتى بوشىتىشتىن خېلى بۇرۇنلا شىددەت بىلەن ئۆرلەشكە باشلىغانلىقىنى بىلدۈرۈپ، خىتاي ئۇسلۇبىدىكى خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشىنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرى ئومىكرون تۈرىگە قارشى تۇرۇش ۋىرۇسىنىڭ ئالدىنقى باسقۇچلىرىغا سېلىشتۇرغاندا ئانچە ئۈنۈملۈك بولمىغانلىقىنى، ۋاكسىنىنىڭ قاپلىنىش دائىرىسىنىڭ چەكلىك ئىكەنلىكىنى، يۇقىرى ئۈنۈملۈك ۋاكسىنىنىڭ كەمچىللىكىنى، ئومىكروننىڭ دەرىجىدىن تاشقىرى تارقىلىش كۈچى بارلىقىنى، بۇلارنىڭ ھەممىسى ئېغىر دەرىجىدە ئاممىۋى ساغلاملىق مەسىلىلەرنى كەلتۈرۈپ چىقىرىش ئېھتىماللىقى بارلىقىنى تەكىتلىگەن. ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو بىلەن ئاۋام پالاتا ئەزاسى ئاۋگۇست پفلوگېر 15-دېكابىر كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ئېمبارگولىرىنى تەكشۈرۈش قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. بۇ قانۇننىڭ مەقسىتى بولسا خىتاينىڭ خەيكاڭ، شىۋى ۋە داخۇا قاتارلىق ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا چېتىشلىق دەپ قارالغان شىركەتلەرنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىدىكى جازا بېرىش ئۆلچىمىگە چۈشىدىغان ياكى چۈشمەيدىغانلىقىنى تەكشۈرۈش ئىكەن. پارلامېنت ئەزالىرى مەزكۇر لايىھەدە ئامېرىكا مالىيە مىنىستىرلىقى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن 30 كۈن ئىچىدە ئالاقىدار شىركەتلەرنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان. بۇ شىركەتلەر خەيكاڭ شىۋى، داخۇا، تيەندى ۋە بېيجىڭ گېنولوگىيە ئىنستىتۇتى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئامېرىكا ئاۋام ۋە كېڭەش پالاتالىرىدا ماقۇللىنىپ، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىمزالىشى بىلەن ئىجرا قىلىنىشقا باشلىغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنىڭ قوللىغۇچىلىرىدىن بىرى بولغان كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيونىڭ ئىشخانىسى 15-دېكابىر كۈنى بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى تېخنىكا ئارقىلىق ئۆز ھاكىمىيىتىگە دۈشمەن دەپ قارىغان ھەرقانداق كىشىنىڭ ئىزىنى قوغلاپ، زىيانكەشلىك قىلىدىغانلىقىنى، بۇنىڭ كىشىنى قاتتىق چۆچۈتىدىغان بىر كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى ئىكەنلىكىنى، بايدېن ھۆكۈمىتىنىڭ ئەمدى ئارقىغا سۈرمەستىن خىتاي كومپارتىيىسى قوللانغان بۇ شىركەتلەردىن ھېساب سورىشى كېرەكلىكىنى بىلدۈرگەن. ئاۋام پالاتا ئەزاسى پفلوگېر مۇنداق دېگەن: ئامېرىكا خىتاي شىركەتلىرىنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئۆكتىچىلەرنى ئىز قوغلاپ نازارەت قىلىشىغا، گېن سانلىق مەلۇماتلىرىنى توپلىشىغا، ئېتنىك ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى قىينىشىغا ياردەم بېرىشىگە يول قويماسلىق كېرەكلىكىنى، ئۆزىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى روبىيو بىلەن ھەمكارلىشىپ، ئامېرىكا شىركەتلىرىنىڭ بۇ ۋەھشىي كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە شېرىك بولمايدىغانلىقىنى ئېنىق ئوتتۇرىغا قويغان بىر قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويغانلىقىنى تەكىتلىگەن. ئامېرىكا كېڭەش پالاتاسى 14-دېكابىر كۈنى تىك توك ئېپىنى ئامېرىكا ھۆكۈمەت ئورگانلىرىغا تەۋە يانفونلاردىن چەكلەش ھەققىدىكى قانۇننى ماقۇللىدى. تىك توك ئېپىنىڭ باش شىركىتى خىتاينىڭ شىركىتى بولۇپ، بۇ شىركەتنىڭ خىتاي ھۆكۈمىتىنى مەزكۇر ئەپنىڭ قوللانغۇچىلىرىغا ئائىت خۇسۇسىي ئۇچۇرلار بىلەن تەمىنلەش ئېھتىماللىقى ئامېرىكىلىق قانۇن چىقارغۇچىلارنىڭ كۈچلۈك دىققىتىنى قوزغاپ كەلگەن. يۇقىرىدىكى بۇ قانۇن لايىھەسىنى ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ جۇمھۇرىيەتچى ئەزاسى جوش خاۋلى تونۇشتۇرغان بولۇپ، بۇ لايىھە كېڭەش پالاتاسىدا ھەر ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ قوللىشىغا ئېرىشكەن. CNN تېلېۋىزىيىسىنىڭ خەۋەر قىلىشىچە، تىك توك شىركىتىنىڭ باياناتچىسى بۇ قانۇننىڭ ماقۇللىنىشىغا قايتۇرغان ئىنكاسىدا، مەزكۇر قارارنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىك مەنپەئەتىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن بىر پايدىسى يوقلۇقىنى ئىلگىرى سۈرگەن. 14-دېكابىر كۈنى تىك توك ئېپىنى ئامېرىكىدا يالغۇز ھۆكۈمەت ئورگانلىرىغا تەۋە ئۈسكۈنىلەردىلا ئەمەس، بەلكى ئومۇميۈزلۈك ھالدا چەكلەش ھەققىدىكى قانۇن لايىھەسىمۇ تونۇشتۇرۇلغان بولۇپ، بۇ ھەقتىكى قانۇن لايىھەسىنى ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو تونۇشتۇرغان. ئۆتكەن ئىككى ھەپتە ئىچىدە ئامېرىكىدا ئاز دېگەندە يەتتە شتات ئۆز ئالدىغا قانۇن چىقىرىپ، ھۆكۈمەت خىزمەتچىلىرىنىڭ تىك توك ئېپىنى ئىشلىتىشىنى چەكلىگەن.